بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سول اسپتال کوئٹہ ءَ دو چکانی بیرانی ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ بنداتی رپورٹ طلب کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اسپتال ءَ اے رنگیں ویلانی پیش آہگ ءُ نادراہانی اثرمند بوہگ اوپار کنگ نہ بیت۔ ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ صحبت پور ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ہار ءِ تباہکاری، ریسکیو ءُ بحالی ءِ کارانی سرا بریفنگ دیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ صحبت پور ءَ 190,000 لوگ اثرمند بوتگ۔ میڈیکل کیمپ ءَ 4 لکھ ءَ گیش مردمانی علاج برجاہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست ءِ سرا زر ءِ قبضہ انت، سرکار مہلوک ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءَ انت۔ سرکار ءِ نیت ہمیش انت کہ گوں تحریک انصاف ءَ کس کار مہ کنت۔ عمران خان ءِ ہلاف ءَ یک مہمے بندات کنگ بوتگ۔ پاکستان ءُ افغانستان ءِ سیمسرا ضلع کرم ءِ دمگ کرلاچی ءَ ناشرکارانی تیرگواری ءَ پاکستان فوج ءِ سئے ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکاراں افغانستان ءِ سیمسرا پاکستان فوج ءِ ورنا نشانگ جوڑ کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے ورنا کشگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس ءَ یکشلا گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سئے نادراہ دگہ بیران، 118 مردماں کرونا وائرس ءِ تصدیق۔ اے وہد ءَ 82 نادراہانی جاور نگیگ۔ امریکہ ءِ دری کارانی ربالکار نیڈ پرائس ءَ پاکستان ءَ ہار ءِ تباہکاری ءُ جانی تاوان ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ من اے گرانیں ساہت ءَ گوں پاکستان ءَ اوشتاتگاں۔ پاکستان ءِ بازیں شعبہ امریکہ ءِ اہمیں اتحادی انت۔ کوہلو ءَ ترندیں ہور ءَ پد اثرمند جنجالانی آماچ۔ کوہلو ءِ دمگ نسون ءِ جاہمنند دو برات ءُ سئے گوارانی یکے کمک کنوک 10 سالی محمد خان ءِ لوگ ءَ مار ءَ اثرمند کتگ۔ اے وہد ءَ تمبو ءَ نشتگ ءُ زند گوازینگ ءَ لاچار ءُ سرکاری کمک ءِ راہچار ءَ۔ بلوچستان ءِ این 65 سبی کوئٹہ مزن دگ انگتک بحال نہ بوتگ۔ بولان ءِ دمگ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کوئٹہ سبی مزن دگ اثرمند بوتگ۔ راہ ءِ پچ نہ بوہگ ءِ سبب ءَ ڈاہڈہ ءِ بائی پاس ءِ سرا ٹرانسپورٹر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پنجاب ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگانی مردم وتی دلوتاں بہا کنگ ءَ لاچار۔ ہار ءِ سبب ءَ آہانی لوگ ءُ جاگہ سرجم ءَ آپ ءَ برتگ، ہچ پش نہ کپتگ۔ پمشکا وتی مال ءُ دلوت ءَ داشت کت نہ کنگی آں ءُ دلوت ءَ بہا کنگی آں۔ 4 سال ہوا ہے، یہ یہاں کا ایم پی اے کبھی نہیں آیا، یہ اس روڈ کا وزٹ نہیں کیا۔ آگے بھی دیکھو، سارا روڈ ٹوٹا پھوٹا ہے۔ کل بھی ایک گاڑی گر گئی، اس کا گاڑی کا ایکسل بھی ٹوٹ گیا، ٹائر بھی پنچر ہو گیا، پھر ہم لوگوں نے نکال دیا یہاں سے۔ فیملی اس کے ساتھ تھی۔ بڑا مہربانی ہے حکومت سے کہ یہ بنا لے۔ کوئٹہ ریڈ زون ءِ دگ پرشت ءُ پروش ءِ آماچ۔ کوئٹہ ریڈ زون ءَ ہمک روچ بازیں وی آئی پی موومنٹ بنت۔ اے دگ ءِ کش ءُ گورا بلوچستان اسمبلی، سروزیر ماڑی، گورنر ماڑی ءُ دگہ مزنیں کارگس موجود انت۔ سانگھڑ شہر ءِ بازیں دمگاں آپ لوگانی تہا پترتگ۔ گوستگیں روچ ءَ پیسر بوتگیں ہور ءُ ہارانی آپ انگتک کشگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ پوریاگر طبقہ ءُ ایدگہ مردم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپانی اوشتگ ءِ سبب ءَ مئے چک وڑ وڑیں نادراہی ءِ آماچ انت۔ کراچی دمگ صفورہ گوٹھ ءَ دو مردمانی لاش دست کپتگ۔ ہالانی ردا دوہیں کارچ جنگ ءُ کشگ بوتگاں، آہانی لاش لوگ ءِ باورچی خانے ءَ دست کپتگاں۔